இவர ஃபாலோவர் மேடி நீ சொல்லு கொள்ளல்கனா என்ன மேடா வந்து சாரிங்க السلام علیکم نن زمون مرګری واده ده او واده لراغلی یو واده می انجوای کو او انویټیشن هم لاله غلو ټول مرګری راغلو او وسنه نر تخای چې په یورپ کې واده څنګه حالات بس وړو کې باندې پروګرام کړه بس د خپل مرګر ولا ټول پښتانه راغلی دي ډېر هارد فن کوي زه ان شاء الله تاسو ته نه زیدا یا تا تا دیس چل لگا نا تے یو برو یو برو دغلا راغلی دغا خیرات راغلی چا خیرات نو بدل راغلی راغلی نو بدل راغلی ودوڑی لافا تے نہیں کنی زیادہ کم زیادہ دا چنے کستل نو ودی سوتو ازمانی کو دے پخا خاص راہل راہل دل دل توسی کی ہاں راہل دل توسی ہاں ہاں دل توسی کی ودا ازے چنے دا اوتے بکڑے رکھا لا هوټل له ها دا هوټل نه خیر نه فلکا فیس ته پاره بوک کړې وګوره ډیره خسته سندري ده ها بالکل ها ویڈیو چل طرح غلائے بس راغری اور ایلو چھ کم نو وعدہ کڑے ہاں بس راغری خوش حال ہے کہ اپ کی طرف آ رہا ہوں بس تھوڑا سا وعدہ وعدہ دینا بس اچھا بول رہا ہوں صحیح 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 راہل والا ہے نا راہل والا مزہ السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے ٹھیک ہے الحمدللہ کیسے آنا ہوا جی بس اپ کو صحیح ٹھیک ہو رہے ہیں اللہ اے امتیاز خیر اللہ فضل دے پروگرام کروان دے سعد سے دیو کھڑل کنا نہ بڑا انتظار ہی کر بڑا انتظار تھا ہاں عزت ہاں جوڑی بخیر خیر دے وائے کر لیٹ رہنے لے نہ ولا تا میں مخ کرا مرگری وعدہ ہو کڑے ہو غنن پروگرام کڑے دے لگا خبر خبر منگر منگر عزت وایا عزت عزت مزے اکڑے دو بھائی تار ماسی لو سشو مسی ولاد یاو اتل نو اپس وست لا واریو لری تل ټولو ولا نی بولا بس بار دے ها غور غورم لگ ٹائم پر اورڈر دے ہم میں لتا لے اه پروگرام بدل دی گئی تو تین مرتبہ نظر پڑ گیا میں کہا یہ بستر لگ رہا ہے حسین کا دوست نہیں مجھے میں نے تمہیں دیکھا تو صحیح صحیح پھر مجھے بعد میں یاد آیا کہ جانا صحیح صحیح اب تو امتیاز بھائی جی مہربانی اور سناؤ بہترین اللہ کا شکر آپ کیسے بس الحمدللہ کیسے آنا ہوا مظہر کی طرف نہیں ریل ہے اچھا ریل نے کال کی تھی صحیح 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 تو حسین سے رابطہ ہوتا ہے نہیں بہت ٹائم ہو گیا صحیح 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 رجو ہوتے ہو آج کل نہیں وہ ادھر ہے نا یار بیرا نہیں شب بخیر امتیاز خان خیر جوڑے خیر خیر ریکارڈنگ میں ٹول لگڑا ہے ہاں ہاں خبر دے دے مرگری پروگرام دے راغلی ہو بس مرگری دی کا مامام شاہ تنا سے صحیح صحیح اس میں تو واڑو ہاں السلام علیکم وعلیکم السلام کیسے
نمرا نه شو بیا منانو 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 خیر شکر دے خیر دے ما هو بتا پریشان کنڈی منڈی وچ روڑی میاں منی سے تن اگڑا کو بابا شور والے بوگلے میاں نسی نا مان بچر تپری دے ہاں تا ورا بزرا اغلی ہاں نو بزا خدا ماما ز پروگرام خدے ماما ہاں الحمدللہ مجھے لازم منا منا گرا کو خا خے روستو بھی ایڈٹ کو نظر کانو کی مولا کو خیر وسرا لے ہاں وسرا ہاں لگا لازم نہیں ملا کو حضور صلی اللہ علیہ وسلم السلام علیکم امتیاز بھائی خیر خیر خے برابر ہے خیر دے دے سکے مر دے غلی پروگرام دے ہاں ادے خپل نن تخبل وای نا نا ما ته زما خی لزار دا افریدای دو د هر شی خو خی خو تاسو ورو ورو نا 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 دا نا ویډیو لا دا نه دا ما نوم نه ورته زه به څه کې خبر وکم عبد الوهید عبد المطلب عبد الوهید نعیم نعیم افریدای هم بی کورلا ممی دل والا دو من دا بګه کومه غارو ما غواړم خو یو ټاپور ته ډالې سکه او نه تا له وخت دې ډیر مزدار غانه وي سم دې مامن یو اجازه ولګې دوسه کیچن کې ما غانه ورته زور کړې جا جا کمس می زور دې نور پن کې گی ډولو نه مال بلوا کا یار تبخ ملو کا جا ادھر خان او ادھر بغیر ادھر ادھر او لاس مې راغوا السلام علیکم ادھر خان منڈ پکی ماما بر والا خوراک کے ادھر والا عزت خیف ہے عزت خیف ہے اغه ملګری درا ولي کنه بار چې ناس ورشه شان شبا ارخا
grande naeta derkho masala derkho makhra derkho nasima ay makhra de izzat khane khair ja chukri masale ya Mazaro, Mazaro, wow! مبارک ہی اللہ زندگی دے اللہ دے الگ